می‌بریم، یعنی جیلی فشار که آو کس در درو مبره میره. بس اونجا یک دن پیشاک دیگه آمد. تو وقت که پیشکا مو یک مگنیتی پیشاک، پیشاک قد مو چک نه. هلو، نام تو چیزه؟ پیشاک سیاه؟ هلو، چطوری؟ خوبی؟ ها؟ تو چرا؟ ما دو دنه پیشاک زرد زردش کردم، ایش سیاه شی. فول توتلی سیاه. چطوری؟ نام تو چیزه؟ ها؟ نام از تو چیزه؟ تو میاو نی؟ ها؟ اینجا بیا. نام تو چیزه؟ ها؟ نام تو چیزه؟ او، نام از تو میاوه؟ ما نام از تو پیشاگه. ها؟ نام از تو چیزه؟